الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال وحمدا بقدر كمالك وعظمة ذاتك دائما بدوام ملكك يا الله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد شجرة الأصل النورانية ولمعة القبضة الرحمانية وأفضل الخليقة الإنسانية وأشرف صورة الجسمانية ومعدن الأسرار الربانية وخزائن العلوم الاستفائية صاحب القبضة الأصلية والبغدة السنية والرتبة العلية من اندرجت النبيون تحت لوائه فهم منه وإليه وبارك وسلم عليه وعلى آله عدد ما خلقت ورزقت وأمت وأحييت إلى يوم تبعث من أفنيت برحمتك يا الله ويا أرحم الراحمين. سبحان المنفس عن كل مديون سبحان المفرج عن كل محزون سبحان من أمره بين الكاف والنون سبحان من إذا أراد شيئا أن يقول له كن فيكون. يا مفرد الغموم والغموم فرد غمومنا وغموم الله ويا حي يا قيوم برحمتك نستغيث. أرحم الراحمين يا الله ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. 15 വർഷത്തിൽ എന്തുണ്ട് ഇജാബത്ത് ചോദിച്ചാൽ ഉത്തരം കിട്ടും. മഗ്രിബ് മുതൽ സുബഹി വരെ ആര് പറഞ്ഞു? അതിൽ ഒരു രാത്രിയാണ് നമ്മൾ ഇപ്പോൾ ഖൈറായത് ചോദിക്കണം. ഇവിടെ ഇപ്പൊ 40 പേരുണ്ട്. ഉണ്ടെങ്കിൽ ഉറപ്പായിട്ട് ഉത്തരം ഉറപ്പാണ്. നിങ്ങൾ വീട്ടിൽ പോയിരുന്ന 40 പേരുമായിട്ട് 4 പേര് അതുകൊണ്ട് ശരിക്കും എനിക്ക് രക്ഷപ്പെടാൻ നിങ്ങൾ ഓരോരുത്തർക്കും രക്ഷപ്പെടാൻ ഈ രാവ് അല്ലാഹു ഉപകാരപ്രദമാക്കട്ടെ. ഇനി ഇതുപോലെ ഒരു കൂട്ടായ്മ ചിലപ്പോൾ നമ്മൾ ഉണ്ടായിക്കണമെന്നില്ല. ഇനി അടുത്ത കൊല്ലം നമ്മൾ ജീവിച്ചിരുന്നെങ്കിലല്ലേ ഈ രാവ് നമുക്ക് കിട്ടുള്ളൂ. അല്ലാഹു നമുക്ക് ആഫിയത്ത് തരട്ടെ. അതുകൊണ്ട് ശരിക്കും ദുആ ഇരക്ക് 15 രാവേ ഉള്ളൂ. 365 ദിവസങ്ങളിൽ ഒരു വർഷത്തിൽ നമുക്ക് കിട്ടുക. അതിൽ ഒരു രാവാണ് നമുക്ക് കഴിയുന്നത്. അത് ഓർക്കണം. അതുകൊണ്ട് നമ്മുടെ ലക്ഷ്യങ്ങളൊക്കെ മനസ്സിൽ ഇങ്ങനെ വരണം. ഓരോ ഉദ്ദേശങ്ങളും ഈ ദുആ ചെയ്യുമ്പോൾ അല്ലാഹു തൗഫീഖ് തരട്ടെ. الحمد لله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين يا الله.